مردم ناحیه نورآباد نخود یک معلم اینقدر نورانی اینقدر باور کن با آبرو در همین حالت ما نباش شما غافل باشین. باور کنید جای عیب است. ما را معلمون همه قدر بگیم شتکش فقط شتک خودگی معلم یکی تا زیرا بود کنن ما را 16 سال می شود. یکی تا زیرا سر معلمون درک نه باور که غم ایداره موندم تا همون ای حالش خبردار نشیم تو یگان چه کمک نکنه یگان چیز آرام نمیشیم. باور کنید معلم‌ها را خیلی نگذاریم معلم‌ها اینقدر تا این درجه را خورد شوند. 30 سال در فرزندای شما در جمعیت شما خدمت نده امروز در همین حالت مونده شما غافل. باور کنید اولین یاردم شما باید به همین انسان باشد. همه برادر ما فروخ 270 سومون پنسیا میگیره به همین زندگیش پیش برده است. برای بالنیسه رفتنش دوشنبه که توبه کنه با این 270 سو رفتن نمیتونه. مردم ناحیه نورآباد همین منم فرزند دیار زیبا منظر ناحیه نورآبادم. از همه شما احترامانه خواهش میکنم که همین نوارا به خاطر همین معلمی که طول 30 سال به تعلیم فرزندای ما مشغول بود بگیره نوارا پاکره در گروپ ها لایک بزنه تا اینکه یک مبلغ ناچیز جمع شود برای من معلم لیچه نکنن. افسوس که من در همین ناحیه نورآباد قرار ندارم. اگر ان شاء الله میگیرم کار این معلم بود میکنم. از همه شما باز هم احترامانه خواهش میکنم در حق تو در پیش خونه خدا دعا میکنم که بگیره معلم دستگیری کنه نوارا پاک کنه یک مبلغ ناچیز جمع کنیم. خطا دوری نمر خطا تبته در نمر در تلفن تا نمر تلفن تبته 988 988 04 09 96 درود خداوند بر شما بینندگان گرامی. موضوع امروزه ما درباره یکی از معلمان بهترین دیار زیبا منظر ناحیه نورآباد که طول 30 سال به تعلیم فرزندهای ما مشغول بود. حالا باشد این معلم بیچاره که نامش فروخ می باشد بر بیماری خیلی هم وزمین گرفتار شده است. و بینندگان گرامی حالا این معلم فروخ که طول 30 سال به تعلیم فرزندهای ما مشغول بود همین معلم بر ما مراجعت کرد. باور که خیلی غمگین شدیم و در این که حالا ما در مکه مکرمه قرار داریم دیگر دلمو قرار نگرفت که دلمو سوخت و خواستیم که این معلم رو یک نوار کنیم که و کمی هم که باشد یک دستگیری مقصد 1 سومه 10 سومه هر چی که میتونیم برای همین معلم کمک کنیم. بینندگان گرامی نخطو بینه که معلم بچه حالتهای وزمین گرفتاره. حتی همین معلم مادرش و برادرش در یک روز از دنیا وفات کردند و بعد از این پدرش از دنیا گذشت و این 2 فرزند خرد نابالغ دارد و بینندگان گرامی نفقه این معلم 270 سومون می باشد و شرایط ندارد که مقصد به یگان بیمارخانه برود خودش را معالجه کند. برای همین از همه شما احترامانه خواهش میکنم که هر چی که میتونه همین معلم را که طول 30 سال به تعلیم فرزندهای ما مشغول بود یک کمی هم باشد کمک کنیم. و از همه گروپ های ناحیه نورآباد احترامانه از شما خواهش میکنم که همین معلم فروخ را بگیره نوارها را دستگیری کنه لایک بزنه مقصد کامنتارها خوب بنویسه دستگیری کنه که تا اینکه معلم فروخ را برن و در شهر دوشنبه معالجهش کنن. فروخ جان السلام علیکم و رحمت الله و برکاته. چی گفتنی داره برای همه بینندگان گرامی؟ و علیکم السلام و رحمت الله. سلام علیکم بر کل بینندگان برادران عزیز و خواهران بی‌نهایت گرامی. من چی در لفظ خواهر استفاده میبرم برای بسیار خواهرای هستند که نوارا را گوش میکنند و بگیم از مردها دیده است همگزار زیادتر به حد دستگیریشو به حد سخت راست به حد خواهرهای اسلامی داره. برادران و خواهران گرامی ما چگونه که شما میدونید در همین خیلی کارهای مثال سون جمع کنیم چه دور هستم ولی همین نوار همین انسان ندیدم. الکی خودم خواستم که هر چنده که مثال در حدیث قدسی حاصله مفهوم حدیث برای شما بیان میکنم
که در حدیث قدسی الله میفرماید که ای از روز قیامت از وقتی میدان حساب کتاب می شود در حالت حساب کتاب، این مفهوم حدیث است، میگه که ای بنده من چرا ما بیمار بودم مرا عیادت نیامدی؟ میگه یا الله تو از همه بیماری ها پاک هستی. میگه بنده من بیمار بود شما به عیادت او نرفتی. اگر به عیادت او میرفتی رضاگی مرا در همونجا میافتی. ما هر چنده که راه دور است عیادت نمیکنیم، ولی همین چی دعوت ما برای کار خیر همین خودش عیادت است و یک سومی که ما هم کمک میکنیم همین عیادت حساب شود. برادران، همین معلم طول 30 سال فرزندای شما را تربیت کرد. فرزندای شما را تربیت کرد. 14 سالش فقط به بیماری رفته که توبه. 16 سال یعنی سالم بوده است. 14 سال بیماری داشته است. میرفت اخیر دیگه نتونسته، برای مجبور بوده است که کند یک نولدون بیاورد. ولی دیگر که وقتی که دیگر نتونسته است، دیگر قوت نداشته است، الکی روی جاگه است و نباید که معلم تا این درجه را محتاج شود که مثال برای ما برای او زبال کنیم. باید همون مردم به همین قدر دستگیری کنند. در هر یک قشلاق و دیهه بای ها هست باید دستگیری کنند، ولی که چنین نکردن مجبوریم که مردک در حالت بیماری هست، معلم هست، تربیتگر نسل نورس بود و این قسال خدمت کرد، دیگر مجبوریم که ببرایم بگیم برادرها او کسا همت نکردن شما همت کنید. شما عیادت رفتن نمیتونید، یک سون کمک کنید رضای الله را مییابید. رسول الله صلی الله علیه و سلم حدیث اکثر مردم میدونند صلی الله علیه و سلم وقتی که شب معراج دوزخ دیدن و دوباره وقتی به زمین به نزد مردم آمدن گفتن که از آتش دوزخ خودتون نجات بدین، هرچند با صدقه کردن نیم خرما هم باشد. با صدقه کردن نیم خرما. آتش دوزخ آنچنانی هست که نه گوش طاقت شنیدن او را دارد و نه زبان توانایی گفتن او را، نه چشم طاقت دیدن او را دارد. پس 1 سامان هم باشد 10 سامان هم باشد و همین سوم خطانه از آتش دوزخ نجات بدین. برادران کارته خودش هست. ما تماما یگان کس ما یادم میشه که مراجعه کارتش هست، همون خودش را مراجعه کنید. کسانی که بای به دولت هستید الله داراییتون میلیون برابر زیاد کنند. این همه رو بر روی کعبه ایستادگیم الله داراییتون ایهود زیاد کند از راه حلال. آمین. برند شیرمرد پیدا شوند، خیلی شیرمرد، خیلی مسلمانی واقعی که بگه که همون معلم بیارن من خودم تا اخیر توبه چه خودم میکنم. خیلی جوانمرد راست. انا خیلی باور کنه همه گروپ های حج پاگیزه برنامه حجایی که در گسنیسه داریم همش همه برام پیش کعبه، در پیش کعبه برای 7 دعا میکنن. انشاءالله برای 7 در پیش کعبه دعا میکنن. خودمون هم دعا میکنیم با کسانی که در همونجا تاجیکا و دیگه ملت‌ها ازبک‌ها و زبانش نمیدونیم، همش مجبور میکنیم که راست بیسن در حق دعا کنن. انا میخوام شیرمرد، انا میخوام مسلمان پیدا شوه. شما هم برادرها به اندازه 1 سومانی هم باشد کار خیرتون در یک ندارید، یا که ویدیو را نوارا پنگ کنه نه، یا که توانایی نداری براش دعا که همین نوارا پنگ که بر دیگرها که در همین کار خیر سهم میته هم باشد. انشاءالله سهم میته هم باشد. و برادران عزیز و گرامی، همین دنیا را نگاه کنید. الله میتونه که از هم بیماری همون را در 1 دقیقه شفا بده، ولی الله ما و تو را امتحان میکنه، میسنجد. یک کس بیمار میکند به گوش ما و تو بیماری او را میرساند، خودش نظارت میکنه که ما و تو همت داریم که او را یاردن بدهیم. وگرنه برای الله یک میجه زدن هست برای تمام اعضاش و جوانش میکنند، مثل حضرت ایوب علیه السلام جوان کرد. اینه میخواد جوانش میکنه، نه که الله یک کس بیمار میکنه ما اوتر میسنجد، یک کس محتاج میکنه ثروتمند میسنجد. هر کس الله ما را با شما را با ما میسنجد، ما را با یکدیگریمون میسنجد. دنیا دار امتحان است. بله. این خلقنا الانسان من نطفه امشاج نبتلیه جعلناه سمیعا بصیرا. الله انسان از امشاج نطفه انسان اومد آفرید و امتحانش میکنه. که امتحانش کنن، برای امتحانش کنن شنوا و بیناش ساخت. کم بغل یک کس بیمار میکنه، کم بغل میکنه ما اوتر بینا کرده است، شنوا کرده است، شنیدیم دیدیم. الله نظارت مان دارد، مورد امتحان قرار داره. بله.
дариқ надоред. Як сум ҳам бошад бигзор кори ҳамраи касиганам ҳал кунад. Шумо саҳмтона бигзоред худтон ҳаёташи дӯзах наҷот бидем. ва як чизга хориҷон ки ҳамин бобои Абдурахмон барои бинандагони гироми як дарси ибрат аст. ина бобои Абдурахмон барои ҳамаи шумо як дарси ибрат аст. барои ҳамаи шумо як дарси ибрат аст. бибинед алло раҳматш кунад. алло раҳмат ҳар гоҳе ки ба ёдам меояд бобои Абдурахмон алло раҳматш кунад. шукр мекунам ки дар ҳамаи дунё як одами як бигем авлиёш бигем хато намекунем. як авлиёи худоро тонистем хизматша кунем. бикунем бародаро намебирем бикунед. расулуллоҳ саллаллоҳу алайҳи ва саллам мефармояд садақа моли инсона кам намекунад. садақа моли инсона ҳеҷ вақт кам намекунад. бикунед садақа кунед. ҳамун мо мунтазири ҳамун шермарде ҳастем ки мега мо худам мерам мегирамаш мошин қати мебарам худам тавбатш мекунам. мегум аллоҳ ҳафтпуштаи пештаву ҳафтпуштаи паста аллоҳ раҳмат кунад. аллоҳ дар умру ҷони худат фарзандои худат фарзандои фарзандота аллоҳ баракат буда. амин. ҳама каса ҳамин ҳоҷиёра шай кара пеш мекунам дар гирди каъба мераванд рият месанд ҳақиқат дуо мекунанд. барои ҳафтпушта дуо мекунанд иншоаллоҳ. милисо ҳамин назоратчора рост мемонем дуо мекунанд. иншоаллоҳ. гап задем гап монда меистем. аллоҳ баракат омта. боз мегум ин пулдориву молдорӣ бовар кун ҷои таърифаш нест. ҷои таърифаш нест бародаро. хай мегум ҳамин гапа. агар сахтам наворам ҷазир шавам ман мегум гапа дар байни ин ҷои гап нест темаи гап нест. бародаро ин амира диден ин амира диден ами сумка ҳаст ами сумка ҳаст. аллоҳ шоҳид аст аллоҳ шоҳид аст. дар дарани ҳамин ами сумка бигем ай дарани ҳамин ҳеҷ чи нест. соҳибиш қарздорам ҳаст ҳозир. соҳибиш қарздорам ҳаст. неки як хел миллиардеро қади дарани ҳамин сумка хайр карди нестанд. ира бидонед ҳамин сумка як хел миллиардер дар боло ай бовар кунед. бовар кунед ман миллиардероро мебинам як хелша мебинӣ ба хелни афсӯс мехӯрӣ. афсӯс мехӯрӣ. миллиард доранд ай хайр кардан ӯ қадари метарсанд ки бовар кунед ай осмон дар саршон алов бубора агар хеле наметарсанд. бародар хайр кун зи хайрат хайр пеш ояд бикун чандон ки битвонӣ. чандон ки битвонӣ зи хайрат хайр пеш ояд. хайр кади хайр мебинӣ бикун чандон ки битвонӣ. чандон ки метавонӣ хайр кун хайр пеш меяд. некӣ куна нек биандеш некӣ меояд ба пеш. худаш гумонта нек кун нек биандеш нисбати мардум хайр саховат кун нигоҳ кун чӣ хел аллоҳ метавад. нигоҳ кун чӣ хел хайр пеш меяд. иншоаллоҳ. хайр навора қориҷон ба ҳамин ба итмом мерасонем. аз ҳамаи шумо эҳтиромона боз ҳам хоҳиш мекунем дар ҳақту иншоаллоҳ ина дар хонаи аллоҳ чӣ гуна ки қориҷон қайд кард дуову дуруд мекунем ба хотири ҳамон муаллиме ки тӯли 30 сол дар хизмати фарзандои мову шумо буд. дуову дуруд мекунем ки аллоҳи бузург меҳрубон ҳар як лайк ки мемонӣ ҳар як видеоре ки паделица менӣ ҳар як сомоне ки хайр мекунӣ аллоҳи бузург меҳрубон ҳазорҳо маротиба ин хайри шуморо ба шумо барбигардонад. боқимонда аллоҳ ёру мададгорту боша. зиндаву сарбаланду хонаобод бошед. аллоҳ дар зиндагии ҳамаи шумо ва зиндагии фарзандотон ва дар зиндагии фарзандои фарзандотон аллоҳ баракат ато кунад. салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.